السلام علیکم۔ اڄ دا ولاگ کرنے آں سٹارٹ تے سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے لائک کرو ٹاپ ولاگر کوں۔ اڄ اساں آئے ہیں لیاقت پور غلہ منڈی تے، ملک امیر نواز ایگریکلچر چا آئے اپݨے ساریاں۔ تے اڄ ݙے پچھدوں جو منجی دا کیا ریٹ لڳے تے کیا اوندی صورت حال ہے، چوکھی اوسط تھی ہے، پچھ تے تہاں کول پورا حال احوال ݙیندے۔ ہݨ سئیں اساں آ ڳئے امیر نواز کول تے امیر نواز کولوں پچھدے ہیں جو بھئی تیرے کیا حال احوال ہے۔ ہݨ امیر نواز خود آپ ݙسیسی جو بھئی کیا ریٹ ہے تے کیا اوندی اوسط ہے۔ السلام علیکم، میں ملک امیر نواز ایگریکلچر تے تہاکوں پتہ ہوسے ملک امیر نواز ایگریکلچر کاشتر ہے، سب توں اعلیٰ بہترین کاشتر ویندا پئے۔ پہلی ڳالھ ہے کہ امیر نواز ایگریکلچر تے ملک عمران ٹاپ ولاگر کنے اساں کنے پہلے میک کائنا، اڄ اساں میک گھن گھدے سے، بڑی خوشی ہے ساکوں۔ تے اڄ خوشی دا مقصد ہے کہ اڄ ساریاں سریاں وک ڳئے، سریاں وک ڳئے، پیسے مل ڳئے، اے ہݨ میک آ ڳئے تے سریاں دا میرا ریٹ لڳے وے 4920 روپے۔ ٹھیک ہے۔ تے اڄݨ دی میں پچھی تے کائنی ݙسایا کیونکہ ادھار اساں ڈھیر ساری ݙیوݨی ہے۔ کیوں کہ ݙیوݨی ہے دکاندار؟ بس اے دی تھی کر مکئی ݙیسوں انشاءاللہ۔ اچھا۔ تے سریاں the rate لڳے وے 4920 روپے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ ول وچینی لوڈ کرویسوں، نیٹ پیکج لیسوں، اوندے بعد مل دے بھا پئے ڳئے۔ تے انشاءاللہ ول مل دا سیزن آندا پئے، حالی 4 مہینے، حالی اساں فی الحال ساݙی خوشی تے 4 مہینے گزرسن، جوں ہی مل بند تھیندی پئی اے، ول غمی ہی غمی، کیونکہ جیڑھے پیسہ کائنا ہوندے انسان دی خوشی مک ویندی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے۔ یوٹیوب دی